سائين اڄوڪي تقرير ۾ توهان وڻ وڄائي ڇڏيا. تون منهنجون جوانيء واريون تقريرون ڪاٿي ٻڌيون آهن؟ ٽيبل ٽي اڌ ٿي ويندي. جذباتي جوان هياسي. ها سائين جذباتي ته آهيو. ان ڏينهن به اسيمبليء مون توهان ٻاهر نڪتا پيا اچو ته قميص الفي لڳي پئي هئو. صفا ٽرڙ ٽرڙ ٿيل هئو. مان وري توهان کان گهڻو ڪونه پڇيو، توهان جو بوٽ به خراب هو. اها به لڳي ٿو جذبات ۾ پنهنجي قميص پاڻ ئي ڦاڙي هئو. ها يا مان وري ڪاٿي ڦاڙي. ماکي هنن اڳيئون کڻي ڪيو ته ٻيٽن تي مالڪي ڪرڻي آ، تون بل جمع ڪراء. مان سائين بل جمع ڪرايم. مان جيئن ئي بل جمع ڪرايم ته هڪڙو ديشي ڊائس تي چڙهي آيو. مون وارن شهپرن ۾ هٿ وڌائين، شڪر آ تيل لڳل هو. هٿ ترڪي وڃي منهنجي ڪالر ۾ پيا. ڪالر ۾ هٿ وجهي آئون ها جو ڪيئي ته چرڻاٽ ٿيو ته ادا مان جو ڏسان ته منهنجي قميص پيرن ۾ پئي آ. ها توهان سان پنهنجي سر. ٻيو وري ڪنهن سان؟ پوء مان هيڏي هوڏي واجهايو، جيڪي زائفون ميمبر هيون ته ڪنهن کان رئو وٺان، ڪنهن وٽ رئو هجي ته ڏين نه. پوء سڻائي ٿئي اچڪزئي واري ادا لوئي ڪم آئي، اها ويڙهي ٻاهر ڪڍي آيا ماکي. توبه زاري. ها ڀاء. اهو ڏينهن اڄوڪو ڏينهن شهپر پنهنجي سيٽنگ ۾ ئي ڪونه ٿا اچن. چئبو ته وڏا سجاڳ ٿي ويا آهن. اڳي انهيء مهراڻ خان جي ٻني اسان مقادو کڻندا هئاسين، پئسا به ڪونه وٺندو هو. بس رڳو پاڻي واڌو ڇڏي ڏيندا هئاسين، انهيء ۾ هوش ۾ خوش ٿي ويندو هو. هاڻي سائين ڇوڪرا هن پڙهائي ڪيا آهن پاهه. هاڻي ائين ته ٿيندو هاڻي. ها با شعور اسان جو وڏي ۾ وڏو دشمن آ. جيڪڏهن انهيء قوم کي شعور اچي ويو ته بس پوء هڙ وئي. پوء تون ۽ مان هونداسين ۽ اهي جبل هوندا. معنيٰ ته هاڻي مان انهيء ڊرائيوريء ۾ ئي مري ويندم. معنيٰ اسان جو مستقبل اونداهو هو. ابا جي سچ ڳالهائيندم ته تون به چڙي ويندين. حقيقت ۾ هڪڙي شيء منهنجي آ، ٻي تنهنجي آ، تنهنجي تنهنجي آ، منهنجي منهنجي آ. انهن کي به وري اسان جي سانڀر ۾ ئي شعور اچڻو هو. اسان وڏا خواب لڌا آهن، اهي ساڀيان لڳي ٿو ڪونه ٿيندا. ڊرائيوري به پڇي ٿي. توهان کي وري ڪهڙي پريشاني آ؟ توهان جي ته دبئيء وارا دانهن ٿا ڏين، ملائيشيا وارن کي به توهان مار ڏئي آيا هئو. جاٿي ڪاٿي پکڙيل هو. جدي پشتي تون ڊرائيونگ ڪندو ٿو اچين پيو. تون اڪيلو ئي اتي آن. تنهنجي آڪهه سڄي ڪا دبئيء ۾ آ، ڪا ڪراچيء ۾ آ، ڪا ملائيشيا ۾ آ، ڪا انڊونيشيا ۾ آ. بابائين پيو ٻڌائي ته هڪڙو توهارو ننڍو ڀاء اهو برطانيا ۾ به ڊرائيونگ ڪندو آ. ابا هنن سٻاجهڙين جو ڇا ٿيندو؟ توکي به معنيٰ اهو پيٽ جو سور آ. ابا اسان آهيون 13 ڀائر، ڪاڏي وڃون؟ ٻڌاء ڪاڏي وڃون؟ سچ ڪڙو لڳندو آ. خيال سان گاڏي هلاء ابا، ائين نه جو وڃي ڪنهن ٻي گاڏيء ۾ هڻين. مان ته اڃا شادي به ناهي ڪئي. پنڊل کان نه، چڙ به نه. مان ته مڙئي هڪڙي سچي ڳالهه ٿو ڪيان. هنن ويچارن کي سيد مٽيء جي خوشبو سنگهائي ٽيسٽ ڊولپ ڪئي ۽ اهڙي ڊولپ ڪين جو هو دنيا جي ڪنهن به ڪنڊ ڪڙڇ ۾ ٿا وڃن ته ٻوليء مئون ۽ پنهنجي ڪلچر مئون هٿ نه ٿا ڪڍن. اڇا! هيء پڪل قوم آ. هن قوم کي سورهيه بادشاهه ڌرتيء تان سر قربان ڪرڻ سيکاريو. ڳڙهي خدا بخش وارن هنن کي ڳالهائڻ سيکاريو، اچار سيکارين. وري پليجي صاحب هنن کي الف بي 52 اکري پڙهائي. وري انهن جي انهن ٽنهي جي پوئرن انهن کي زيران، زبران، مند، پيش سيکاريا. وقت به وڏو استاد آ. ان وري هنن کي ڪڪ سيکاري. چئبو ته اسان ڄڻ پڙهيل ئي ڪونهيون. هاڻي مون کي گهڻو نه چيڙائي، مان هاڻي گاڏيء کي بريڪ ٿو هڻان ۽ پاڻ ملهه ٿا وڙهون. ٺيڪ آ؟ هون؟ ها، جي تون کٽي وئين ته ڪرايو ڊبل ڏجان ۽ جي مان هارائي ويم ته مان توکان ڊبل ڪرايو وٺندم. لهي اچ.